بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. زيت ودت خو ما زيت قدر خو مهيراج سنا وتتختات الزاخج دفو قوم سلام السنا يبرد خو هو جامت حجي فرد خو زاج خاتم حج خو مبرور سعي خو مشكور دعا خو ايتلاينا بايتبه أبزاش نيو مهير راجبه نتلام دقونا مهير راج زنام كرارت ياشازال أحطان حراري بروفيشنال خبيراج دايوتوا كوتان عرفة قداروت ملبرني أوستراليا بي شيشتان أمشنا حفتوا جيبتي يخنالوا كالاحتخو إن يبح يخني. السلام عليكم. HPN أو أنت حرري بروفيشنال تكاثرات زال جيلو يحيقن ما يتخيط ليو جيل ليم دان دي ألتا بري كفاج زيتا يونت زيتا وكانتا أخا وقتي إسبل بلات باد بزال ناج أحد أبابي مكلح كرات سخانة بينا وقتي بي أزيباي سينا يي كراتو متماج ليزي كفتو دان دي فزبي يتكيل تال تكاثرات سوم كل حرري أزيباي شو يسام تزال تكاثرات يخونيو جزمان زلانتا HINTV يي أزيباج حف زايلو حدفوا مبولد لي خشو التايو تكاتروت سو زي إساساج بح يترائما يكرب لخو كيسي دايوت سو من يمسل الناراو مسابه نتقتاتلا. I'd like to welcome you all to the Harari Professionals Network 2016 conference held in Toronto. The long-term goal is to create networking opportunities for Harari professionals in Toronto and also upcoming Hararis in Toronto. We have six fabulous speakers from all over the states who are here to promote our identity, they're promoting our heritage and also discussing topics that are relevant in our community. I want people to have hope and to feel like they're part of a community that cares for them and that looks forward to their professional development. You go out and network, learn from other people and build relationships. Everybody in your network, if they look like you, then they all have the same information. But you have a network of people from different backgrounds who know different things at different age, then you have their experiences. You learn from different people. Don't be scared to ask them questions, because asking questions is how you're gonna learn. Does anybody know what this is? Anybody? Resume? Wrong. It's a treasure map. Everybody in the world is uploading the maps that they've found to the internet. They're indirectly telling you where the gold is. The treasure maps are all around you. You have to keep your eye open. You have to recognize when you're seeing one. The point is you can either pave your own way or you can take a way that somebody else took already. Welcome to the stage, Hanan Sharif. Why should you care about the Rwandan farmers who were struggling to farm on hilly lands? These are not just faces of poor individuals around the world that you sympathize with. They are faces of people you depend on, regardless of who you have become as an individual. None of us would be here where we are without the effort of others. So if we depend on others to take, then we need to give back. So let's do it individually and together, because at the end of the day, we do depend on each other. The pursuit of happiness is about finding meaning. It starts with my why. Why am I doing what I'm doing in life? When your why is meaningful, you are pursuing happiness. It is only when we risk losing that we truly are open to the possibility of winning. Throughout this journey, you have to find your determination and you have to find your speed to keep going. So keep it positive, validate yourself, work on finding your meaning, and always keep moving towards your goal. Sabri Ali. I don't know if you guys caught the beginning of that, but that was The Rock's entrance music. When I think about The Rock, what comes to mind for me is confidence. His confidence and his energy. And that is the kind of confidence that we need to approach our lives with. Take on life's challenges with full belief that, you know, no matter how difficult the feat is, one way or another, inshallah, you will persevere. Jihan Abdul Wahab. If you spend your entire life living in the same place, your understanding and your perception of the world is limited to the circles that you mix yourself with. The more you travel, the more countries you visit, the more your biases are washed away.
you begin to think from not only a national perspective, but from an international viewpoint as well. I challenge you all to look beyond the Snapchat pictures and Instagram posts and see what is really truly there from these beautiful places. The world is your home. It is the awakening in the inner depths of your heart that awakens the realms of appreciation of your own strengths and values. If you say I can or I cannot, you are right. To be activated or remain inactivated, that is a determining factor. Education is not expensive. Ignorance is darkness and very expensive. Go out there, get your akhirah as well as your dunya education. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. My name is Manal Abdul Jaleel. Hi guys, Sumeha Amal Fatin Tang from Melbourne, Australia. My name is Maha Muhammad Yusuf and I am a control systems engineer. My name is Hidayah Jamal. I'm 24 years old and I'm a doctor. I would love to just congratulate the crew for holding our very first Hararian conference. Congratulations. What a wonderful opportunity and what a great forum for us to connect. Keep supporting one another, to keep uplifting each other. When you stand together, when you unite as one, Gidir Shashbahana, and I'm so happy for the first conference. I think it's our duty, you know, with the opportunity that we've been given, we want to make something of ourselves. Be inspired and get ideas and to reach for the stars. We have come so far and it is not the end. So proud to call this community my community. The Ikhistamin Abdullah Kurtu Award. Her passion for volunteerism extended to the Harari community, and she was the prominent figure to assist many Hararis that were immigrating to Toronto at that time. HPN would like to give this award annually to someone that is committed and passionate about community work. There isn't enough word in the English language to describe my mom and her effort. The award of 2016 will go to Hassan Abbas. Extremely humbled. Since seeing what Amina did for our community and just being the first recipient of that award, I'm speechless right now. It's important for the youth to believe in themselves and to dream big and always to contribute back to their community. Probably the best Harari event I've ever seen. It was lit. Something that I'm going to remember for a very long time. The future of the Harari community and the youth is in safe hands. Everybody's just so positive. People feel elevated. You missed out if you didn't come. آخر بيم تيتخون قديرهم ألا زقدره وعرف إيدو حنبيلي أوربي حلف آشخو كلانا حوجة متو حراري أحد نت أفوجة وحراري ساي أفوجة داي بيزاشو عرف بي زد كورسا وقبع نلقونا وك الحتيقو إني بحيقني كلانا برنامج زو قبع الرحمن الرحيم أوري محررات نواي سنا وحيجاي سنا مشازال خوبة تايبي سائر رفيقني لخو كلانا كدا هوجي ملبن مقالبه كوتا فوچاش ما بينا بزخان عرفا وزتوا كارولونا شلي شكري نقبي ما كوت دو قربوم محر شاوري عيسيو اي كداشو جيسي فتح سراجوا جيستي منيرا يي عرفا ومنكت بيقنيوا نتحيب ريحونا ما بيقلبين جيستي منيرا جيستي منيرا هو جيز خان عرفاو متوكر خوبه فيز بشكر كلا قبلنا كذا من انت كلا كدوخ جزمان خش من كنت من انت زخش بي عرفا بي وكو انياج مسام السنبي بسم الله الرحمن الرحيم حوجة عرفا فيز بتسلال أمام بقدري بحل أنا وان حتى ان جزمان خشي أضاك كلا قدم إن شاء الله جيسو بجي حتى يبزد في تاتنا سكت يوم أحد مسامت ما أحد مخنانتا عزوزلت حوجي الناج وقت زين حلوفا نارقل مقشي ديك زال جيلة وقا تبتب موشا الناج أحد مخنزنا زياج وكلا قدريت يزال وقا تبتب موشا جزمان حالي الزوتا شكرا جيسي منيرة أورك السوم أفوجاي سنوا كلو وتنعي سنوز هاي نسا بجيه قرا كحتاي سنة إيك أدنت بين ريومينا أخاش أخاي إيك أدنت بي بزاقر كوتا متبزيادة مثل نال
تنادي بحالشي عليك حتاجوخ يا تايبي تشاحل بومي لحدومك اللي كاد لي زال فوشا وتني ويلي توكوتا من جتري عشر قل بي الى حوج تو نوكا زان كنت اللي جاتش نارو زاخا كسوزو ان حوج نخنم ام بي قد الدخان دخانات محلو والا لكن بجيح امام بمور كلي قد لي طال الى ما يترين زال بجيح كعتاك بارتيسيبيت اشو نارغرا امان كنا السبب زوم كل غروم اللي جاتش متزيو حتى يوم حرفكم اللي ما تقزي كل غروم غرغاره في شي يحل اخا حاجه ابو تشاك زلا قطايو اناش محيغن فركانا ما سبد لك نغرا كلي قد لي طال حالي مستني على لي طال مستني جيستي منيرة فيزبي شكرا اشتشاخ يوقت خشو مستخشما هوجي يمبحري رزينا لي لو خشو حلوف موشبه دي بمترقف خشوه شكرا يقبلش كلي قد ليخ حلوف تاش عزاش كي ولتاش لي مشاوزة لبوت تايبي دي متيال خانة جرام لو خش مني نبري كريكت الله بايغرا جي ولداچو حي يروحو اترسو بمثال دال خوتايبه هوجي اناك تلتا احدثم جيسو طبيا شغال سويلب اناك اواي سلبجي قبدني وشياج اماناك حلبنا هوجي اناك حلف انا نغرك كريكت لجيسو من برتسو قشتا بتا بخونين كلهم ان خو كفتوما تحتح بلوما من تاكات فرقو دخشي بارتيسيبيت وشوت الى خام الله بغن ينسيب صدخون لي خير جزاء السلام عليكم ورحمه اللهم جن إن شاء الله يو مسلم حريرة بن ترايما خام حجيس بن الدابليما يي نسيبو حجيس بن نتريخ بلي نياشو مهدي نبوانا أخاشلم اللهم جن أخام حرري حدنا تفوشا محر الشاوري كرسي ملاك توقفون يرقبكما جي سيفة حسراج واتي ترازا خطبي أخا كوتان جرلي مسامة سنانتا أفوشاش حلوف زي وقتي شيشتبين نارنا اخو اكتبي كوت نقنمام من انت يتريخ ذال كلي قد لي خلاي سيو من كتبي انت نسام تام يكفوين دي جامع احد دي زنان اشازانا السلام عليكم ورحمة الله هلو بيفز بتسهيل ذال شينتا نرابي ذال نيو ذاقا كت يكوت تانجر احد بهم موش زنا يا انت ما فز بتسهيل ذال شينتا انا لا ذاقشي هلو فاشا ذاقشي هل نارقر هلو بي سوزنا سبيشالي كاچ بيزال اخي وقت بي فرق البازار وقت انتا من لي نو قازانا كت نسام ازانا كت بعد حالت سو اتناوت بي حل زو كسوم اي وقت متناوت لي فرق زال انتا ما سوزناو بعد بيزال سوزناو يسلطا زال سو حل نارقر كاچ بيزال ناچ انتنا كاچ بيزال ناچ بجيشي موشن فرقانا حد بي مدلقن فرقانا ما إنيا شلدلقنا نارقر أسوزنا أحد سوهم زقال ناشمينا روحزنا وزقال موشب لاي على أحد سوهم زقال ناشمينا ما آن الازاخ بليس أخذهم هلوف أشازاخ الدبي زالو جاي ولداك ليم كاج بيزال ولداك ليم أمريكان بيم أوروبا بيم كتا بيم زالو أج من اللي شيش تحرط حمس تبتاي ترمدنا ما انتزال نيو ما أحد طبا مخنا يتخش بازال وقت انتا أخا وقت زونتا أخف رجنل أخ أسوزنا ونسلطة علي فايدة إلام مسامت سنة فايدة إلام مسابي عرفاو إيدو مقدرزو حد فايدة إلام وان فايدة زو بعد بزال سو مسلط ما بعد بزال سو متقاني أنت أخ وقت زو أنت فرقنل وشكرا شكرا ساي هرري أفوشا ساي أفوشا كرسي ملاكيت جيستي منيروا حراري حدنا تفوشا كرسي ملاك كيسي فتحي وقت خو مستخوبي اللهم قني لخوخ هلو خونتا ييلوخ مسراج حلبة كل زنام فريق بايت حلبنا تستي متبه ملتا بجيشي كلي قد لين كورونا حل ومسينا جمي فريق زال بتا جمي بين فريق لكتا لخو حلو في الزالنا شكي نبري بنيو ميل ما اللهم قن يكو زال مناسبة بي على وقت بني ترايك اسي الله لا يمانع بيت بي اطلع يا خوخ Oh, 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 oh
في نسيب الكباب وأدري أحد نتاحت زيتي سبر ينبرو ينبرو زيكرا زيكرا الكراك النمري ينبرو زيكرا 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 الكراك النمري لتويتن لتويتن تويتن هرري ودي نسيب التعب وادري أحدنا تحت زيتي سبر ينبرو ينبرو زيكرا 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 الكراك النمري حكزي موتبه حسر راري عمدي بيزيني سير غاري نور السامد نور التابل حيزي لا قد كبر نور الكحمة نور في قبر حلي سر الدوار نور السامد نور التابل حيزي لا قد كبر نور الكحمة نور في قبر ورأينا سيفي تاب وأدري أحد نتاحت
حتى زيتي سبر يمبرو يمبر زيكرا زيكرا الكراب نمري يمبرو زيكرا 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 الكراب نمري متويتن متويتن طويتن هرري زيتي سبر يمبرو يمبرو زيكرا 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 الكراك نبري حق زي موتا بير حسر غاري عمتي بزيني سيرا غاري حق زي موتا بير حسر غاري السلام عليكم ورحمة الله وبركاته زيت وددقو خنجة حيجاي السنة ييت روزاقو أرى زحرقي ولقت أرانتا يي أرى بيم أم السنة لفايدة زالا ونلم دبا زنوك أو يوك زال بنوك با زل سمن نيوم نسم با أرى يخوني وقزمان بي سبل بلاد داي حواز كاماتشو نقدنت بي نفير بازان موي وطنی های سنا با هم نتلام دی بخوزانا اران تا. خنگ حیجای سنا نیاچ بحور وقتی حلوفتاشو قدر بح نتحب رخونا. السلام علیکم ورحمت الله وبرکاتو. خنگ حیجای سنا السلام علیکم ورحمت الله وبرکاتو. خنگ حیجای سنا حوج محریر زنبه گیسی عبد خفور محمد او كرة نياجبه استيدي زنبي حل جيسي عبد الخفور او كرة امشنا وزكانا ناجبه احد زو زنارة امشنا وقت بي زنارة حالتا چوا امشنا ملي كانناو زقه بحلوفي اشلنا حلوا قدر بيتت خطاتلوناو نتحي برانا جيسي عبد الخفور او كرة مفير زناو مقدر خامة نياج بح ستوديز نبي مترخب خابي حيجاي سنسن بي ألا مغن كلاخو
أستراليا ستيج خليخ أستراليا بزال داي حواز زنوا بازوخ مكتبه غينخا. السلام عليكم ورحمة الله وبركاته. أهلاج أن أستراليا ديش خو أهلاجهم بشبش انتيو وكي داخل مرنياشهم بشبش انتيو بار دوم أور برخي أهلاجهم تستي برخي تستي بتكي بلوين بعدهم حد حد لي الله يستيوا فتح زالباج أمام بي يعني من يتم خطر ما يوال لنزال كذا كل التاي تلقوت خانقرام سليت آجلون الله مغني لا يحفظ قدتون يامشي أشو الايفون زرقا قبل نساء خقدي شيزو هي أمش نسل أمش نزات فزبت أبيك شي انتي وسجميهم يود ديزانتي يموك أي خشالو هي أمش نزاتو حقيقة زو يوك زال سوء خا منشأ زي حفزاتي بأيناو من أين بحفاتي ما ناج انتيو موك علي كل سوم يعني يوك أميل حالتي بلايش كل سوم كل زو بحال بايدين دا أخا هي أمش نزاتو تنساش يا زاش أشاس أساس زكنياش لي زال ما حلو يوك اللي ما فراكو سالياج أخذ ذكراش به بدري باشا يحيى اسماعيل رطبون أستاذ يحيى واشيش زنانتنا ولكن كل جاي والديم الناجي زك لحن ساك لا حسو تتأنا ما زدياش ما الناج بحلو زدلقاشهم بشبش انتيو كل زويلهم قلتها أقباخ لكن أحد أحد لي هو جي خمسين أو أمز خانة وانتا ما بجي شي رسا زاق شي محل ترسا زاق شي محل يلي بايتي مستز نارناش وا سمزي وزلك إيكال خويا جمهم حفو ياشفين كتا ما أزياش وفرق زنوبه أنزي كامل خطايو حيق نكتا كزمان حلين جيسي عبد الخفور أمشنا زنارت بزمان بي زنارة حالت مني مسلين نارة أزوسا حيز لاسي وقت زون نارا إناش مخا أخذوت الناش ودلاش نانا تيناج روزال كدهينا ولكن زت حسابينا قدير شيزو خونتي يتغي أنا زنار يعني أحمراج أبو شاش سيو طب يك دلاغا وزيك دلاغا وتسيادو إن دو شاش سيو لحيم دلاغا لحدو إناش زليل نكد بتشيحنا مكرنا لا حكومة قرب دليم كيما النار ينام لا بجيه قرب دلزيك أولا بين الشيء بجيه الشيء حل يسا الناس سوء كنت قبل زانك أداء تبتي من موش حل بنا الناس قرآن قيب يعرف باء بأي كسي وقت قوفة بينا أخام زوك سوء ويجاج إحايسنا ويجاج إحايسنا ألف باء بي قرآن قيب يعني النظام بما يتلم ذو زارو ملتاوان الدقيبة أليف با إلزالو كذا أمتاش فجال يشي مخنا البام أحد قرب دليم آواي سنة مدرسة محرى وزيوزو منجسة كلايو كذا كافر وخنالو كلايو كذا والداس بجيح زنا محروم زخان نبي وقت النارة بالذات الزول آي بيزوم إن دوشاي سنة نادر النارو أما آخر محرى زي قلاج أطابنياش ويتحيلك زالاش النارو يزوم خزت حسابنا من ناشانا ممكن ناشانا بانا ما وكونت جبزانا خامفز بيوقفافا نزنارا يو مدرباش عنا اهتمام زو الناشم تشجيع عشان ما مس من موش على البنا يسا جاي أهل المدرسة أبادر أفوجا شليت زار المدرسة عالتي وا أنا خاي أسن نخزاخ نكاش له لك يومية ببجيش يدلق نارا وأعرف بيجي يدلقنا ساعات بي يكون تام لكن حابوا لسنان حابوا زوج فون مدق بيت الإجيبتا يلا بيت يا خا تسامد نوع من عشنا أباي سناو أزوسا أبا زكريا حامز زالباش أبا عجم ومشاش زالباش أبا دير أفوش اللي كداش نارو أهل مدرسة يلا زال حد المدرسة كفتوا ما قدير مقالة قدير مقالة بكوستي غارزو أول كوستي غارزو به يتليم دي اتلمت نارا الزي مدرسة يستونا قد يستونا قتلة طلباشنا الزي عشم اتحيبرو نوم بجي قلقي بحل خانة بايونا يسا بحل خاينا إسايونا بحل كلا حسناو حف موش حلف موش قيبتنا كلا حسناو كل مدرسة بزال تتأس به يعني مدحان عالم بزال على مدرسة بنك حسوة لازم يكون مثال
كل زيوم كل زيوم يعني كل على نجزهم أبزح زيو تكابلهما لجوا كحسهم سلف بوهما كل زوم الناشوا يبقى خانة أمشنا كشكشتي هلو فسائلي هلو بيقدور وقتين تا كتب تاشازاخ كيسي بي ميقل أمشناو زك آنا ناج ما ناج النارو اسك آنا نبحر ليخ ما ناج النارو زدابلاج أمشنا ذي خلاج ندين ندي أساس زيقناش حرت همستنارنا يزوم زي تحسب يوم من بينتا والداي سنة مدرسة به محروم خانو آواي سنة والداش ويجاشو أحمر مدرسة حارو قرأي كفرالو بايتي بي بتلي إن دوشاش سنة فز بي خانو زو تزيلمو أزو سا قرآن جاي بي وقتي مقدل يينتا قرآن جاي زوم ألف باء بي ألف باء حرفي ومبورد زو زو أما تاشي فز إفج بين النارا يلي بايتي يي بي موتا أما أمام بالنظام بيلم دكتا أزوك تزوم أحمر حرف أحمر أمارنياوا حرات حرات مدباش حساباش يلم دوزال إينا ديم دين أمر بهم فقه وتوحيد وعربي زاين زاين ناقص يلم دوزال إينا يي مخن حلبة يي إنك علم بزالاش وناجي هنا لا يزوم خمس بيت حسب نزال أحمراج أبو شاسي وكل دلاغة وأبو طبيق دلاغة ولحدو الناج اندو شاسي وهم دلاغة ولحدو الناج من السبار ما زقا جبهم أحد سيفق أدام النار لا بوليس منقص دلاغة بشانس النارنا كل زوم يبي حفظها بولداسن درماسنا وكبك بكزها جميعهم ياش هذا شيء لهم فقر مقاد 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 به وقت زي مبلغ لقلو يي مقاداش بحفظها به أواجهم حرر يوما كحتاج أزو فكر قال محرز يقولوا سا كحت بلات أحد كحت بلال تقرأ جاي سم أزيبه جاي جميع بلال كتبين تين أزو النارا كرس أجت بايل قام ما موت النارا يس أجر أواجهم يوم مسبابر يقولوا بلال مقارزيو أخا يي ما بين بين ناشي حساب زي دي نسا من ناش أنا يس أزغان نسا مدرسة مجنية حلبنا مو كتبنا جنيانا أهلية مدرسة أهلية أبو ذر أبادر أفوجا يلي تعزال ذكفتي الزين أرتي الزوم مجني حلبنا بخشي وإينا بيهم أباسنا الزوم سابو أبادر أفوجا جنتيو ما بين نزبي أبزع قرين ناشبة مطراء زناري أبا زكريا حامد الله وترحم له أبا حاجم المشاش الله وترحم له كل زيوم ليتهم ما أزياش بعجبا إسعزيوبا نتراء نارنا أخا زوس حفانا ما يي مدرسة وسطنا يي مدرسة بولداسنا وقرقانا ناشانا إحايسنا وقرقانا ناشانا إحايسنا إحايسنا مدرسة محروم زيخاناشو كحتايسنا قيلا كيشابي لين بي قيلا كيشابي كرئي لين بي يي أي نبي من أي نبي توجات سر رزيو وسوء كرؤو لنوا سر رزيو وسوء كتول من بايت بي يي بموت حلو يلزاشي فيز بات حسابينا ولو أن أمر زينا ويجي الساقة زو لكن يعني أبتي أمان النار أباي سينا وذا تهبرنا يسعى أتهبرنا بجي السؤال بحلة خانة باوي ما تكيبلنا يأستكيبلنا بحلة حفانا ما كلا حسنا كل جاي والدي جميل لهم حلو فناشانا كحتاج لهم بجي هون نارو جاي مدرسة عوز نار يزو ساق حتاج سينا يتهلك زال النارو لجاج لهم تتأسفين مدهاني على مسكول ولا كل قرد لزناتهم لبك باي وما دي جنونا ما يقل عمشنا وذك أنا ناج ما ناج النار وسمزيو كيك الخلنا نار قر زوك السوزوم أتحاري زدابة لاجو ما ناج النار وتفرك هذا كيسيو سماشسو كيك الخلنا نار قر ندي ندي عمشنا زيك زيك الناج بدرباشا إز الدين يوسف شيخ يحيى اسماعي رطبون أستاذ يحيى جدة بحل زدينهم شهيد شهدين ميدان بزموت أنت أخا ييشي ويكزل ذكرنا شيشتيتنا آن عبد الغفور بدري باشا يحيى إسماعيل الزوب حل لكن فتن بزد دجاج الدبلاش
بجي عندي ياش بزوم الناش بس دابل وما فتم زد كبلاج دائم أروز ما أنت يوسف ملية عبد الواسيب بكور زالباش عبد الباقي محمد عبد الرشيد غازالي زالباش أنا خب أنا أفهم شو لين هاي يوم كي كلابي بجي جبت الزلاجات ما فز بالزلاجات ما زير سخو ممكن سمزي وزير كي كل خياشو خد توك زها خاجة زوسش الناشبة شريك زها خو الزلاجات جمي توك ما الناشم نارنا الناشم يا الناشنا يأتي بنار مثل ما يتتمارون كده تتمارون كده بزمان حلين حلو بي أور وقتي حلو في ناشبة حلنا فز بتسلزل زال حالت بانتزالنا وما هلو بي أمشنا هدف زوخ من النار زو وقت بي مدرسة وشي خلنا لكن هي مجرسة تكيبون وزكيبون نسا قدي سوال دي جلينا ويجاج بلاي ويجاج كحتاج بي ويجاج ديجو مشيت لكن كل في نذل بي أمر زي فيزال أجنار وأبوا حايسنا كل في نذل بي يا داد دادوا يا نبي راز مسوا دكان اش من ذلك من ذلك احد فايدان بلا عمر زوزت فجاش نارو الزوك تا هاي سن زي خونو كتا من اين بنسلت هنا باتي بزمان نارينا اخي هي طيب بجي شفشف الى زخشي محل لكن شفشف كلا هو كذا يا الى اسن هو يوم افتو ما تكبلوا نما يسا على الشيخ خام قدير كذن بزارن يومين انت يدوا عرفسا مولوسا مسكيد بيم على تابيم يدي تقدران نشيدة خطبة عرب سنان بيخونال وأحمر سنان بيخونال على قدير تيسوا من أمام زالاشم أحمر سنان وإنجليز بيسين نالو كي سنان بالمغنزو بي إسعاد زيوم يديج ما وآسيننا بلاي من أسينا نتحبرو قراء حشيزم زلاكو بي حلو في النارة أزو سييشيو كدير ريفولوشن زنزو زوم يعني ما يي بحفايا ندي خطبة زنا كي سنام بغن حلبا وأرومو سنام بحمغن حلبا نشيد زنام كي سنام وأرومو سنام بمغن حلبا ندي احتفال زاش نيو يي ما بين الحلوف زاخوياشو كدب كلاي رقب قرغوغوا عفوش لما يي ندي ندي كدير يزاش نيو عرف النار يا عرفه به بعد سو افيرنا هي امشتي شم امشتي امشنا تبزي تشحبايه ما عاد سو الكرام بجي سو راغاج ديجو ابو شاشم ستاش نلين دو شاشم اتاين عاش نليو يا تايبي نشيد زينوا لاني خطباي سنه جاي سنه مخنزو به بجي سو قلب سنه كما زي بكاش بجي سو النار اول من البكو با نقرا يقوم النار معنا زو لأول مرة روح سنازنا بايت بي مسمع زيو بي يعني فيز بكل زو اسبلات يعني السماء وشي حال إحساس يسا يتابع عبد الله قادي عبد الله جامي حفا وما أحلى يسمعوا إلالو هي أمشنا مدرسة متكفصة سمنا كل يومية تحتي آوا أستنجلات آوا أستنجلات ملا تستنجلات هودي سؤوزة بحسابهم ملا تستنجبات ما تحبر تنارا خطوك وزاهو كده خبه كدلي يفكر مقال مقال سبب بي زيت رخب ما ربشاو توك وزاهو كده يحن قول زيني بنار ما كآني بيك حتي أمر ينحيج عنوا يأم فكر عسالة لكن أخام على إراز لبس ما مدرسة سن بدي جرونا بايت بي شك نار بينا ما من النار أنا من نام لكن أخا غنى يو حياج أسحلو بي أسحلو بي والداش ومتلي مدوى حفظة وند بو علينا ما سمين أخو أحلاج بايو إناج أخاصنا أحد أخات خان تقرأ كنئزي يي والداش لحلال انتا أخاصنا كنئ خان تقرأ أزنزي هياج لحلال انت أحلاج سمو عنك حتى وأخذوا مزقبوا بايو ما
نادي النادي زي ما زقبتي كحات قيستي نوري عبد الله جامي انتي الزيبيكة لكن كوت كحاتاش موشيش تكحاتاش نارينا ويجاس سبت قبل وما زلك آن يوبي ألف باء لم زناراش وقت دوستو بقامل الوزال كوتا نارينا الزوك عتاج بي أتحاري فتح يديج علوة زليت دوك زاياتهم علو الزوك عتاج بي لاوا ينفرسيتي بوا أزواءاتهم علو الزوك عتاج بي اسم البلد كل ذون إحساس يسمع زالو يقلص زال بي يعني يبير نازال بي أحد دكتور سيدني باي وما زن رساء جيسنان إلم داخ باي ما الزوا مشتزو أو عبد الرحمن بحرشيغ أبات بي أزو أدريت إدقال كرا آشوما الزيم قيسو كتا إسات أفكلاتي كدا الألواد بي الزوم تيد ندوا بي يعني لبق باي لب النسمة إدقيب النار قيساج عاد زيو يا شو زال الزو يا مجدي جنارة أهم بايا بجي حتى الدنيا استمت بوزارة تايوا قلقيب عشو وزارة تايوا سياسة تايغني بجي حتى زلوالالخو إيرون بجي حتى والالخو لكن يأينا أسوء يتبيك زال مرئي حوجين تابايا كافي تيشين زالو خلقرا يي من انت يي أسوء يتبيك زتبيكيو من اللي انت زاغوا ولكن باينا أهم يتبع ركرد بك أدخو قيسنا لم دبع الخوة إذا كليكت لقوك آخر ذا شيء يساتينا أزوما بين بي تشجيع يا سالة بجيع النار جيسي عبد الغفور أمشنا كشكشت لي يتخيش هذا المحلق مسامت لي داي حوازو التاجوت من يمسل النار حاج إربة تمدنا نخ يسا زين حاج عمر يوسف أبرامو أوزو أبو أحمد يوسف الدبي نارا أوزو من أين وطني النارو كيس زيو أزياش وزيو لي متي كتب زال شي حل يا شو زينار أينا يحروح زيو لي وحواز بك الوتو قد يا شو زينار مجيء النار هو أزحف هاي وما أحلاش سمو الناش نولي زانا أنت آن إذا القيزا خطوك أخو هي كوت كرشي وأقدروا لنجل ما لا يسا أزوسا كل زوم أنا مستغ أنا مستغ بايت زي قلسا أبو زكريا حامد وأبو عبد العزيز هاي نسوما ورقة نسوما كتابه نسوما الناس حنقول زينام زي حساب نام أنت محلك ذاتهم النار أنت ولا باري الناس منهم أزوسا أبو زكريا حامد وأبو عبد العزيز حفاي وما ما مزقب بوالو كم مستر ريال استزال أسر ريال استزال بقلة استزال ماكسيمون ستا إلا شيشت بقلة استزال نارا يكتب به محلك يعني كل زوم تمزق قبل أخا إيه ما بين نبي أخا الناج أزو أبو بازنا محطنا ما نارا أبو بازنا فتحنا ما أخا أزو دبي ما تقبل شهر أسر يتقن ده سلات بيه لتقبل ما أخا ما بين نبي كل زولين آن او قازاق كيسي بي فضل زويد كيمت كي كالزال بانته إلا إن دوغزاق أحمد عبد دايما روز حفا يمامي إلال أبو عبد الغفور إلال إناج مرينيش سنبي إناج إي زلبس ناج حلنا زلبس هاتشو من حلو يأمشنا جماعة بيكا ما يي محلق زديجة بي من الانتنافة با إلال أبو الله أيو أخم بايتي إيه يز خان اللي ياشم سمزيم كي قالوا ميلو كود جزون وا ما كيش اللي مالتام أو يا مسامع اللي مالتام لكن جاي ولدي أتبتي أحرز بين الدرجانة نتاش وهذانا يو موك اللي كلي قد لين كل جاي ولدي يوك ما أبا حزولة أحرز بي حس ما يوش بعدين ده أزوسا حفاقهما الله يقدر أبو تونيا مع شبابهما كعتاش لين ده يا ما الناج بس ناراج ما بين بك عتاجون ناراج رحيلة أحمد أبون كمية بدري آمنة بدري ما أنت فاطمة بحر شيخ ناروس فردوس زال بج أنا أخا بجي أنت يو
أفوشون زال كيك الخاش زال كيك الخواشو كل زال خو عمر خوم زال والله يستخوا أساس ناخو كحتى جمي شانس ستما هيبلم هيبليتم هيبليتم تنجح بنارتي بلوما تكيك ليو كتا جزمان حلي أساس خا استمرياشو تكعن خا مستوس انت تخيش هذا البيت ايجا خز حسب نسا سدست اللي جي سدست زيولة شيش تزيولة إسعاد قنافي شيش تزيولة قنافي شميز أشين يي مخنا حال ببايت بي تكعلنا بيو أخي يي آيدي وطننا ما يي أخامين تكعلنا يي سدست زيولة كيكالاش لأحد سوم أيام ديو ألا يستماريات جميعهم قلتما آيدي وطننا أو أحمد زين يدي وطننا ما أخا من تحسب يشي رأي زساد نسا ما رأي اعتراض زال حل ياب لزال وغمان حل ألا رأي زال حل زال نسا أحزو مخنى البام بايا يجيزو عفاشا ما من لي يجيز السامة محلك بك حتى سنة لي سنجير واي نفزا شي موخب ما فايدة أشبو ذا شي موش حل بنبلاي يشي بموالي البام بايا ألا يشو يجو عفاشا نسا أزو رأيزو متزو خانا بشكور انت أزوم رأيزو أوريت حيث بنار على يسيو أخي يمخنا حال ببايبه تكاحلنا هوجي اللي تبزاشنا ليخو محريرا يو مسلي النارا يديج محريرا زنبيم نتراك إيسي خير مراخة